مبارکاں، اے ݙسو، شادی میں کریندا پیاں تے میݙا دل ہے بھئی کوئی جڳ توں انوکھی شادی ہووے، کوئی ٻئی طرح ہووے۔ ہاں، انوکھی۔ میں شعر پڑھا یار، سیریس تھی کے ݙسو۔ ٻئی طرح کی ہے مطلب؟ ٻئی طرح سب کوں سمجھا تے سہی۔ جڳ توں انوکھی ہووے، کوئی ݙیکھے واہ بھئی یار شادی زندگی۔ مطلب تیکوں مشورہ چاہیدا کوئی انوکھی شادی دا۔ سوہݨا جیہا، چنڳا جیہا مشورہ اے ݙیو۔ بندہ ہی نہیں ہے سیاݨا۔ کیڑھا؟ اے۔ اے ہاں۔ اے تیکوں ݙسائے کوئی چنڳا جیہا، کیا کرݨا ہے او؟ میں تاں تیکوں آکھساں مشورہ ݙیساں بھئی چنڳا ہک وی آئی پی وݙا بڑا نا تمبو آ، ݙوجھا جیڑھا اڄ کل نویں قلعے آلا آیا۔ او تاں لڳدے نے یار، توں اڳلی ڳالھ کر۔ کوئی اس توں ہٹ کے ہووے۔ ہاں۔ اچھا، بس ایویں کریندے ہیں کہ کھلے اسمان تلے راتی عوام کوں روٹی کھوا ݙیندے ہیں۔ نہیں، اے وی نہیں۔ اچھا، اے وی نہیں۔ بس ایویں کریندے، تیݙی برات نا گھوڑا تے آݨیندے ہیں۔ نہیں یار، گھوڑا وچ موترے چاہتے، بات سارا کم خراب تھی ویسے یار۔ کوئی کمال ہووے، کوئی وی آئی پی ہووے۔ وت ایویں کریندے، تیݙی شادی تے نا دھمے کون ہے؟ اے ہاں۔ نہیں، نہیں۔ بھلے توں ݙسے تاں میکوں چٻا لڳدے یار، توں کوئی ݙسا کوئی سوہݨا۔ ڳالھ سݨ میݙی۔ ہاں۔ اگر کرݨی شادی تے توں آہدا میݙی شادی او جہان نالوں وکھری۔ علیحدہ ہووے۔ ہاں۔ ایہ تو مشورہ کیتا نا۔ مزہ۔ ٹھیک ہے۔ تیݙے ݙو ٻال تھئے ٻیٹھے نے، جیڑھے تیں مشورے ݙتے نے۔ میݙی ڳالھ سݨ لے نا۔ تیݙی شادی دے اُتے نا او سوہݨا کر کے وی آئی پی شادی ہال بݨائیسوں آپ۔ اچھا۔ ٹھیک ہے؟ شادی ہال بݨا کے وچ پکوا ݙیسوں 75 دیگ۔ کتنی دیگ؟ 75۔ انوکھی آکھی نا دنیا توں۔ تو میں پوری دنیا کوں سݙݨا ہے۔ یار تے شادی وݙی۔ توں گھر چا ویچ چا۔ نہیں، نہیں، مقصد ڳالھ تاں ہے بھئی 75 دیگ چا پکائیسوں۔ اچھا، اڳاں ݙس۔ اڳاں ݙس، اے ٹھیک ہے۔ ہتھ آلی ریڑھی دے اُتے تیݙی، ہتھ آلی ریڑھی ݙٹھی ہوئی، ہتھ آلی ریڑھی۔ ہاں، ݙٹھی ہوئی۔ ہتھ آلی ریڑھی تے ݙیسوں برات۔ انوکھی شادی نہیں کرݨی، انوکھی تھیندی پئی۔ اے وی ٹھیک ہے، ٻیا ݙس۔ ہاں، تے اللہ خیر کرے، تیݙی بݨائیسوں 7.5 کلومیٹر دی سیج۔ ہاں، ہاں۔ 7.5 کلومیٹر؟ ہاں، جیڑھا ہے یار۔ سارا پورا علاقہ 7.5 کلومیٹر دا نہیں یار۔ انوکھی کرݨی ہے نا، ہٹ کے کرݨی ہے نا دنیا توں، ݙس یار۔ انوکھی نہیں آ گئی۔ ہاں، انوکھی آ گئی۔ اچھا، اچھا۔ ݙوجھی ڳالھ اے ہے بھائی، اللہ خیر کرے، جیڑھی ہے نا 75 دیگ۔ ہاں۔ اوں 75 دے وچوں اساں پکیندے پئے ہیں، پنج پکیسوں، ترے پکیسوں گوشت دیاں۔ ہاں۔ تے ݙو پکیندے پئے ہیں اساں، اللہ خیر کرے، چاولاں دیاں۔ ہاں۔ اچھا جی۔ جیڑھی ہے 70 دیگ، ہاں۔ او اساں پکا گھنسوں پاݨی دی۔ جیڑھی 70 دیگ تیکوں پاݨی دی ݙیسوں۔ او کیوں؟ بھئی مقصد ہے بندہ کوئی سالن کھاسی تے کوئی کھاسی چاول۔ ہاں، ہاں۔ تاں مزہ تاں آئے بندہ جیڑھے چاول تے تھوڑے ہوندن نا، توں ایکسٹرا ݙیسوں۔ کہیں نہ کہیں کوں پاݨی ونڄے پھس ڳلے اچ۔ تو آکھسی یار، اے ہک ݙو ٻوٹیاں ݙیویں چا نا میکوں۔ یا تھوڑے جیہے چاول ݙیویں، میں پاݨی لے آناں تلے جو میݙے نال پاݨی پھس ڳیا ہے۔ اے انوکھی شادی دی سجاوٹ ہے جی۔ کھلدا ہے مرے، پسند آئے مشورے یا نہیں آئے؟ اے، دعا کو توبہ ہے۔ میکوں گھروں ٻاہر نہ کرو۔ چہ خیر تھیوے۔